عمر دیوان عدالت فنی دیوان سخاوت
بول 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 قیمت کو سوئی میر ہے جلدی ہو گئے اس کے اندر فرق نہ ہے میں سوئی بھی گھر نہیں رکھنا چاہندا توجہ کر نظر منوال والو اوئے چکوال والو اوئے صحابہ والو اہل بیت والو محمد مصطفی والو خدا والو بلین منن والو توجہ کرنا ذرا توجہ کرنا صدیق اکبر بازار جا رہے جان دے جان دے پھر قدم رک گئے اپنے لباس ول ویکھیا کہندا کتنا چلے کہ صدیق تیرے تے لباس بھی نہ رہے بولو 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 لباس فیروز کر چھڑیا ٹاٹ لیا لپیٹ لیا سارے جسم تے جا کے پہنچے دربار رسالت وچ تے سرکار نے ویکھیا صدیق نو صدیق نے ویکھیا یار نظر صدیق دیاں یار دے چہرے تے سردار دے چہرے تے سرکار دے چہرے تے سرکار دیا ساریا نظر کٹھیاں ہو کے صدیق دے چہرے تے حضور دے نظر دا حضور دیا نگاہاں دا مرکز صدیق دا چہرہ بن گیا آکھو ذرا سبحان اللہ ایک صدیق نے لباس پایا ہویا صحابہ دی نگاہاں صدیق دے پے رہیاں نے علی دی نگاہ صدیق دے پے رہی ہے کچھ دیر دے بعد میں بھی تیرے یار کی نام تیرا روح الامین آخدن جبریل آخدن جڑا بہت قریب رہنا انبیاء دے نال اوئے بھلیا لوکا تینوں کی ہو گیا ہے تو اے ٹار دا لباس کتھوں اے ٹار دا لباس تینوں کتھوں مل گیا ہے میں تینوں تے چلدا نہیں سی آخیا صدیق نا میں سمجھ آ گئی ہے کہ سب کچھ نثار کر کے آ گیا ہے کہ تو یہ ڈاٹ لباس کیوں پا کے آئے کہندا ہے سائیاں میں کی کراں اے آدر کسے ہور دا نہیں عرش والے دا ہے عرش والا کہندا ہے سو جبریل او نور مخلوق صدیق نے جو پایا لباس رب نو پایا صدیق نے جو پایا لباس رب نو پایا صدیق نے جو پایا لباس رب پایا سی اپنا رکھ سمجھ پا دے صدیق دی ادائے پلائے رکھ تیرے جس ٹائم تیرے یار نے ایک پوشاک بدلی ہے اے لباس بدلیا ہے ایک کارت لباس سے بتر کیتا ہے اللہ کریم نے ساری پوری مخلوقات کو کیا ہے او نوریو فرق تیرے یار لگتا ہے میرے یار دا یار لگتا ہے ایک سیکنڈ لو جڑا لباس او پا کے آیا ہے تس بھی فوری وہی لباس پا لے اندر کریم نے میں نے بھیجا ہے یہی لباس پا گیا ایک پاس سیدھی کھڑا ہوئے ایک پاس تو کھڑا ہو کہو ذرا تو بات اور سے تو کھڑا ہو تو بھی یار او بھی یار او بھی وفادار او بھی وفادار طاہر چندری کہتا ہے اے بھی یار ہے او بھی یار ہے وفادار او بھی وفادار اے بھی ہمراز او بھی ہمراز اے بھی رازدان او بھی رازدان فرق صرف اتنا ہے او اے راز بتانے والا اے راز چھپانے والا اونچی کو ذرا سبحان اللہ
ਮੇਰਾ ਰਾਹਬਰ ਖਜੂਰ ਤੇ ਬਹਾਦਰ
مسكين أدي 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 تسکین علی سن نام علی دل ٹھنڈا او دی طاقت تے طاقت او مجھ مرحب دو تے جس پٹیا تر خیبر دا اسلام دشے دلیر علی نہیں حرکت تکیا کرنا میں نے یہ نظم پڑھن تے حضرت تقریر مجبور کر گئی حضرت مولانا قاضی محمد یار حق صاحب اس نے ایسی سیا چھوڑی ہے دل منبر ہو گیا کیا بات اگے سنو نبی صلی اللہ علیہ وسلم آواز آئے حضور دے اسم گرامی آئے درود آئے سخاوت نشانی میرے آقا فرماتے ہیں بہت تخیر و کنجوس و شخص میرا نام آوے درود نہ پڑھے تے بہت بڑا سخی شخص ہو جو تو میرا اسم گرامی آوے فوری درود پڑھے خیر نبی درود پڑھو کوشش ہوتی ہے کہ اچھی کیسٹ ہو جائے تاکہ فون ہوتے ہیں کہ جناب سامان چاہیے کیسٹ جڑی منوال پڑی گئی ہے برطانیہ کرڈا گھر مالک پجیے لینڈ تک اس واسطے کوشش کر دیے کہ مکمل نظم آ جائے منوال کے اسٹیج پہ پڑی گئی تو جو کہ نبائی آج کر رہے بھائی نبی تابداری نبائی خوب یاری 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 نبی صحابہ میرے پیر صحابہ میرے پیر صحابہ میرے پیر صحابہ میرے پیر
شان صحابہ شان اہل بیت حضور نشان کس طرح سیدی اسنے تھے